فرمان کن کہ آ کس کہ اے کارا کناں، اے کیا؟ یرجون تجارة لن تبور۔ اے ہنچیں تجارتی و سودائی تہا دل مانگ انت و دلگوش انت کہ اے تجارت ءَ را نقصان مان نی، کٹگ انت و کٹگ انت بس، نقصان نیست ادا۔ و پدا دیمتر لیوفیہم اجورہم، تاکہ سر پورا یا آیانی مزا آیانا بدن۔ سر پورا۔ سر پورا ایش کہ قول و قرار بو، ایک چیزے کہ اشیا تا اے اندازہ چو شپ کہ انکہ تئی مز ہے۔ پورا دات۔ آئی کارا رکو۔ آئی مز ار پورا رست۔ بلے گو خدایا انگا چون ہے؟ ویزیدہم من فضلہ، چہ وتی گنجاں کہ گیشی داں۔ یکے پہ 10 بزور، یکے پہ 7 بزور، یکے پہ 70 بزور، یکے پہ 700 بزور، یکے انگت۔ واللہ یضاعف لمن یشاء۔ لک الحمد ولک الشکر یا رب۔ انہ غفور شکور۔ او انسان، اللہ ذات انت باز باز بخشوک و مہربان و شکور، یعنی تئی اے نعمت شکر ادا کنگے ترا مزے دیوک۔ مفتا نہ کنے۔ مفتا نہ کنے واجہ۔ قرآن اک چو سرا چنڈی نے وانے مفت نہ۔ مالے کہ دے اللہ را مفت نہ۔ اللہ بندہ یہ دستا گرے مفت نہ۔ اے تمامینانی اجر ہست انت پر تو۔ و آیانی تر شرتریں اجر و مزے دات شکور۔ چو بزاں تئی اے کار باقاعدہ شکریہ ادا کن۔ پہ ہما ادب و احترام و تمیزی کہ اللہ وتی نعمتاں وتی بندہ ءَ را دنت، اے تمام ہمے دلیل و حجت انت، او انسان، کہ منی تئی اے عمل ءَ را قدری و احترامی بوت و شکری، و اللہ ءِ شکر گزار بوگ ءِ موقع ترا رسیت۔ اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، والذی اوحینا الیک من الکتاب هو الحق۔ اے قرآن کہ ترا دیگ بوتا، اے کل دنیا منیت و قبول کنت کہ دنیا ءِ کوہنتریں کتابے کہ وتی رنگ و ڈنگ و شکل ءِ تہا ایں، ہمے قرآن پاک۔ والذی اوحینا الیک من الکتاب، آ چیزے کہ چہ وتی کتاب ءَ اللہ فرمان کہ من نازل فرمائینتا، هو الحق۔ اے بالکل حق و حقیقت ایں، اے چیزے تا کہ من اللہ اش نازل کنوک۔ انسانی دست یارا ادا اختیاری و حصہ ای نیست۔ من اللہ ءِ مشیت و مرضی و فرمان و منی گپ و قول و حکم انت۔ اش انت حق۔ و پدا اے کلام اللہ ءِ فرمان کن، منی اے کتاب مصدقا لما بین یدیہ، چہ وت و پیسریں دوئیں یا گیشتریں کتاباں کہ نبیانی سرا آہتگاں، چو قرآن پاک ءِ تہا تذکرہ ہستیں، سیدنا ابراہیم علیہ السلام ءِ صحیفہ یانی ہم، تورات و انجیل و زبور آ۔ فرمان کہ اے تمامینانی تصدیق و باور کنوک انت کہ ہما کتاب حق انت۔ آیانی ناما دگہ ہرچی کہ رندا دنیا ءَ جوڑ کرتا، آئی گپ دگرے۔ آ ناحق انت و آ وت منن کہ ما ناحق۔ قرآن، یعنی اے حکم و شریعت کہ قرآن پاک ءِ تہا ما شما گندیں، اے تمامیں گوستگیں دور و زمانگانی امتانی واسطہ بوتگ۔ ان اللہ بعبادہ لخبیر بصیر، بے شک کہ اللہ ءِ ذات پہ وتی بندیانی کرد و کارپد و وتی آیانی سر و پراں شری ءُ سہی، ہچ چیزے چہ آئی علم ءَ در نہ انت و بصیر۔ مستریں ہبر اش کہ گندوکیں اللہ ءِ ذات تئی ثواب ءَ ہم گندی، تئی گناہ ءَ ہم گندی، تئی اخلاص و تقوایا ہم گندی، او انسان، تئی رو و ریایا ہم گندی۔ پمیشا اودا راست بگو کہ گوں خدا راستی فائدہ ہے۔ گوں خدا پٹا کہ گوں خدا ٹاک فائدہ ہے۔ و اے ترتیبا اللہ پاک مارا پیش داشت کہ آئی اے کلام و اے کتاب و اے حکم و فرمان چہ اندازہ پہ اے بنی نوع انسان فائدہ انت و انسان باید چی بلوٹی، چی چیز رند و پشتا برو۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.